سلام جان آزاد نہ پینا چھے انشاءاللہ نمی کلے پسند برو استاد کیسی نہ دنیا چھے ارا ٹیم بس سو دا ٹیم سٹ پہ جی دا ٹیم اس کان براوی چھے ایک سو پیک پہ سو چاہنے کی اسد و سٹ پا رہتا اور شش کیسی تنزوز کریں اس کیسی ٹس بلوچی زبان تھوں اس ٹس پشتو زبان تھوں بقایا کینیا تھی پروگرام اپنے بعد کیونکہ نم بلوچستان پورا پاکستان ستاگا تھینا اینا ہم کوئی دا فنہ نا مزاہرہ کم پیشہ مگر کاتی تھی مینا ہم کوئی جیان دوبائی فنکشن کریں چھو جڑا فرمائش استاد منی رامت چکر یبی بولا بولا سر او چونکا بابا جان وہ شہر بھر کے نہ فیصلہ دیر دیر تم وفا کرے خدا سا پروگرام نائلو رنگی دینا شاعری تھی ورا شہر دن پوچھا کوشش کے نا انشاءاللہ سنگت ہتا ہے دنوں کا فرمایشہ پورو کی نا